ئاللاھنىڭ ئەل-قابىد، ئەل-باسىت دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئەبدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرىي دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل-قابىد، ئەل-باسىت دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم. ئاللاھنىڭ ئەل-قابىد، ئەل-باسىت دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى تۆۋەندىكى ھەدىستە تىلغا ئېلىنغان. تەرجىمىسى: پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دەيدۇ: ئاللا بازارلاردىكى ماللارنىڭ باھاسىنى بېكىتكۈچى، روھلارنى قەبزى روھ قىلغۇچى، رىزىقلارنى كەڭ ھەم تار قىلغۇچى، رىزىق بەرگۈچى. ئەبۇ داۋۇد، 3453-، تىرمىزى، 1362-ھەدىس. ئەل-قابىد، قەبزە قىلغۇچى، يىغقۇچى زات دېمەكتۇر. ئەل-باسىت، يايغۇچى، كېڭەيتكۈچى زات دېمەكتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسان سەكراتتىكى ۋاقتىدا ئۇنىڭ جەسىتىنىڭ ھەر بىر قىسمىدىن روھلىرىنىڭ ھەممىسىنى قەبزە قىلىدۇ. ھايات ۋاقتىدا جەسەتكە روھلارنى تارقىتىدۇ. رىزىقنى دۆلەتمەن كىشىلەرگە يېيىپ بېرىدۇ. شۇ دەرىجىدە بېرىدۇكى، بىرەر ئېھتىياجى قالمايدۇ. پېقىرلاردىن رىزىقنى شۇنداق تارتىپ ئېلىۋالىدۇكى، ئۇنىڭدا ھېچقانداق قۇدرەت ۋە تاقەت قالمىغۇدەك دەرىجىدە قەبزى، يەنى تار قىلىدۇ. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ ھېكمىتىكى، رىزىقنى خالىغان ئادەمگە كەڭ قىلىپ بېرىدۇ، خالىغان ئادەمگە تار قىلىدۇ. بەندە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل-قابىد سۈپىتىنى ۋە ئەل-باسىت سۈپىتىنى بىلگەندىن كېيىن، شۇ سۈپەتلەردىن ئۈلۈشىنى ئالغان كىشىلەر قانداق بولىدۇ؟ ئاجايىپ ھېكمەت بېرىلگەن كىشى بەندىلەرنىڭ قەلبلىرىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەتلىرىنى ۋە ئاخىرەتتىكى مۇكاپاتلىرىنى زىكىر قىلىش بىلەن ئۇلارنىڭ قەلبلىرىنى يايىدۇ. ۋە شۇنىڭ بىلەن بىرگە، ئاللاھنىڭ يولىدا بىپەرۋالىق قىلغان كىشىلەرنىڭ ئاللاھنىڭ ئاخىرەتتىكى ئازابلىرىنى زىكىر قىلىش، دۇنيادىكى دۈشمەنلىرىدىن قىساس ئالغانلىقىنى زىكىر قىلىش بىلەن ئۇلارنىڭ قەلبلىرىنى تارلاشتۇرىدۇ. ئەنە جانابى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەسھابى كىراملارنى ئەنە شۇنداق تۇتۇپ تۇراتتى. ئەسھابى كىراملارنىڭ قەلبلىرىنى ئاخىرەتتە بولىدىغان دەھشەتلىك ۋەقەلەر بىلەن ئۇلارنىڭ قەلبلىرىنى قەبزە قىلاتتى. شۇنىڭ بىلەن بىرگە، نېمەتلەرنى زىكىر قىلىش بىلەن ئۇلارنىڭ قەلبلىرىنى كېڭەيتەتتى. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىس قۇدسىدا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئەلەيھىسسالامغا قىيامەت كۈنىدە دەۋزەخقە ئەۋەتىلگەن كىشىلەرنىڭ ھەممىسىنى ئېلىپ بېرىڭ، دەيدۇ. ئادەم ئەلەيھىسسالام، قانچە ئادەمنى دېگىنىدە، ھەر 1000 كىشىدىن 999 كىشىنى، دەيدۇ. ئەسھابىلەر بۇ گەپلەرنى ئاڭلاپ قەلبلىرى سىقىلىپ، ھەتتا ئۇلار پۈتۈن ھالەتلەر مۇشۇنداق بولسا، بىزنىڭ ئەھۋالىمىز قانداق بولۇپ كېتەر، دەپ سىقىلدى. ئەنە شۇنىڭدا ئەسھابى كىراملارنىڭ قەلبلىرىنىڭ يىقىلغىنىنى كۆرگەندىن كېيىن دېدىكى، ئەمەل قىلىڭلار ۋە خۇرسەن بولۇڭلار. مۇھەممەدنىڭ جېنى ئىلكىدە بولغان زاتقا قەسەمكى، سىلەر قىيامەت كۈنى ئادەملەرنىڭ ھەممىسىگە سېلىشتۇرغاندا، تۆگىنىڭ بېقىنىدىكى بىر تال ئاق خالدەك تۇرىسىلەر ياكى قېچىرنىڭ تاپىنىدىكى بىر تال چېكىتچىلىك تۇرىسىلەر. ئەنە پۈتكۈل ئىنسانلارنىڭ ئىچىدە 999 تانىسى ئېلىنغاندا ھەم سىلەر شۇنچىلىك ئاز خەلقلەر ھېسابلىنىسىلەر، دېدى. شۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭ قەلبلىرى ئەنە شۇ سىقىلىشتىن كەڭرى راھەت بولدى. ئەنە ئادەملەرنىڭ ھالەتلىرىگە نەزەر تاشلاپ، ئۇلار دالالەت يولىدا ماڭغاندا قەلبلىرىنى سىقىپ تارلاشتۇرۇپ، ئۇلار ھەق يولدا ماڭغاندا قەلبلىرىنى كېڭەيتىپ راھەت تۇتىدىغان ھەقىقىي ئالىملار كىشىلەرنىڭ كېسەللىكلىرىنى داۋالاۋاتقان تېۋىپلەرگە ئوخشايدۇ-دە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل-قابىد ۋە ئەل-باسىت سۈپىتىدىن ئۆزىگە خۇلاسە ئاجرىتىپ ئېلىپ، ئۈلۈشىنى ئالغان كىشىلەر ھېسابلىنىدۇ. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە ئەنئام 125-ئايىتىدە تەرجىمىسى، ئاللا كىمنى ھىدايەت قىلماقچى بولسا، ئۇنىڭ كۆكسىنى ئىسلام ئۈچۈن ئاچىدۇ. يەنى ئۇنىڭ قەلبىنى ئىمانغا كېڭەيتىپ بېرىدۇ. ئاللا كىمنى ئازدۇرماقچى بولسا، ئۇنىڭ كۆكسىنى شۇنچە تارايتىۋېتىدۇكى، ئىمان ئېيتىش ئۇنىڭغا گويا ئاسمانغا چىقىشتىنمۇ قىيىن تۇيۇلىدۇ. ئىمان ئېيتمىغانلارنى ئاللا مۇشۇنداق ئازابلايدۇ. سۈرە شۇرا 27-ئايىتىدە تەرجىمىسى، ئەگەر ئاللا بەندىلىرىنىڭ رىزقىنى كەڭ قىلسا، ئۇلار ئەلۋەتتە زېمىندا فىتنە-پاسات تېرىيتتى. لېكىن ئاللا خالىغان نەرسىنى ئۆلچەم بىلەن چۈشۈرىدۇ. ئاللا ھەقىقەتەن بەندىلىرىنىڭ ئەھۋالىدىن تولۇق خەۋەرداردۇر، ئۇنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. سۈرە تەۋبە 67-ئايىتىدە تەرجىمىسى، مۇناپىق ئەرلەر بىلەن مۇناپىق ئاياللار مۇناپىقلىقتا ۋە ئىماندىن يىراق تۇرۇشتا بىر-بىرىگە ئوخشايدۇ. ئۇلار يامانلىققا بۇيرۇيدۇ، ياخشىلىقتىن توسىدۇ. ئۇلار قوللىرىنى يۇمۇۋالىدۇ، يەنى بېخىللىق قىلىپ سەدىقە بەرمەيدۇ. ئۇلار ئاللاھنى ئۇنتۇدى، يەنى ئاللاھنىڭ تائىتىنى تەرك ئەتتى. ئاللاھمۇ ئۇلارنى ئۇنتۇدى. يەنى ئاللاھ ئۇلارنى ئۆزىنىڭ پەزلىدىن ۋە رەھمىتىدىن مەھرۇم قىلدى. شۈبھىسىزكى، مۇناپىقلار پاسىقلاردۇر. رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسلىرىدىن تەرجىمىسى، ساھابىلەر، ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، مال باھاسى ئۆسۈپ كەتتى، بىزگە مال باھاسىنى بەلگىلەپ بەرگىن، دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دەيدۇ، ئاللا بازارلاردىكى ماللارنىڭ باھاسىنى بېكىتكۈچى، روھلارنى قەبزى روھ قىلغۇچى، رىزىقلارنى كەڭ ھەم تار قىلغۇچى، رىزىق بەرگۈچى. ئەبۇ داۋۇد 3453-، تىرمىزى 1362-ھەدىس. سۈرە بەقەرە 245-ئايىتىدە تەرجىمىسى، كىمكى ئاللاھقا قەرز ھەسەنە بېرىدىكەن، يەنى ئاللاھنىڭ يولىدا پۇل مېلىنى خۇشاللىق بىلەن سەرپ قىلىدىكەن، ئاللاھ ئۇنىڭغا نەچچە ھەسسە، يەنى 10 ھەسسىدىن 700 ھەسسىگىچە كۆپ قايتۇرىدۇ. ئاللاھ سىناق ئۈچۈن بەزى كىشىلەرنىڭ رىزقىنى تار قىلىدۇ، بەزى كىشىلەرنىڭ رىزقىنى كەڭ قىلىدۇ. قىيامەت كۈنى ئاللاھنىڭ دەرگاھىغا قايتۇرۇلىسىلەر. ھەدىسلەردىن تەرجىمىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ، ئاللاھ قىيامەت كۈنى زېمىننى چاڭگاللاپ، ئاسمانلارنى ئوڭ قولىغا ئېلىپ تۇرۇپ، مەن ھەق پادىشاھدۇرمەن، زېمىننىڭ پادىشاھلىرى قېنى؟ دەپ نىدا قىلىدۇ. بۇخارىي 4812-ھەدىس، مۇسلىم 7227-ھەدىس. سۈرە زۇمەر 67-ئايىتىدە تەرجىمىسى، ئۇلار ئاللاھنى ھەقىقىي رەۋىشتە تونۇمىدى. قىيامەت كۈنى زېمىن پۈتۈنلەي ئاللاھنىڭ چاڭگىلىدا بولىدۇ. ئاسمانلار ئاللاھنىڭ ئوڭ قولىدا قاتلىنىپ تۇرىدۇ. ئاللاھ ئۇلار، يەنى مۇشرىكلارنىڭ شېرىك كەلتۈرگەن نەرسىلىرىدىن پاكتۇر ۋە ئۈستۈندۇر. ئەلھەمدۇلىللاھ، يۇقىرىدا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ ئاللاھنىڭ ئەل-قەبىد، ئەل-باسىت دېگەن ئىسىم سۈپەتلىرىنىڭ تەپسىرىنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللاھ. ۋەسەللاللاھۇ ئەلە مۇھەممەد ۋە ئەلە ئالىھى ۋە سەھبىھى ۋەسەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.